مقام صحابيت ڪنهن ٻئي عمل جو محتاج ناهي. اها ڳالهه سمجهجو. صحابي اعمال جو محتاج آهي. جيئن نبي تي نماز فرض آهي ايئن صحابي تي به نماز فرض آهي. ليڪن مقام صحابيت ڪنهن ٻئي عمل جو محتاج ناهي. فلاڻي نوڪري تڏهن ملندي جڏهن ميٽرڪ پاس هجي. هاڻي اها نوڪري ميٽرڪ جي محتاج آهي نه. ائين صحابيت ڪنهن ٻئي عمل جو محتاج ناهي. مقام صحابيت حضرت عثيم رضي الله تعالٰي عنه صحابي رسول صبح صبح جو اچي ڪري ڪلمو پڙهي ظهر کان پهريون شهيد ٿي ويو. صبح صبح جو اچي ڪري ڪلمو پڙهي حضرت عثيرم رضي الله تعالٰي عنه ۽ ظهر کان پهريون شهيد ٿي ويو. حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه فرمايو، عمل قليلا واجر ڪثيرا، عمل ٿورو ڪئي اجر وڏو حاصل ڪريو. لم يسجد لله سجدة قط، هڪ سجدو به الله کي ڪري نه سگهيو، ليڪن صحابي ته بڻجي ويو، صحابي ته بڻجي ويو. هاڻي ان صحابي جي اعمال نامي ۾ ڪو سجدو؟ ڳالهائيندا هلو، ڳالهائيندا هلو. ان صحابي جي اعمال نامي ۾ ڪا نماز؟ ان صحابي جي اعمال نامي ۾ ڪو سجدو؟ ان صحابي جي اعمال نامي ۾ ڪا قرآن جي تلاوت؟ ان صحابي جي اعمال نامي ۾ ڪو حج؟ ناهي. ليڪن مقام صحابيت ملي ويس. هڪ سجدو به نه ڪيو اٿئي، هڪ نماز به نه پڙهي اٿئي، ليڪن صحابيت جو مقام ملي ويس. هاڻي بعد ۾ اچڻ وارا هزارين سجدا ڪري به هن صحابي جي عظمت جو مقابلو ڪري نه ٿا سگهن. ڳالهه سمجهه ۾ آئي يا نه؟ اب ڳالهه سمجهه ۾ آئي يا نه؟ مقام صحابيت ڪنهن ٻئي عمل جو محتاج ناهي. ڪو ٻيو عمل نه به هجي هي صحابي بڻجي ويو. صحابي بڻجي ويو. ۽ هڪ سجدو به نه ڪيائين، پر بعد ۾ اچڻ وارا هزارين سجدا ڪري به هن جي عظمت جو مقابلو نه ڪري سگهيا. اها ڇا آهي؟ صحابيت. اڃا اڳتي هلو. قابل غور جملو آهي. ڪوئي گناهه، هي شيون ياد ڪيو، پوء دنيا جهان جا اعتراض وڪوڙي ڍير تي اڇليو، گند جي ڍير تي صحابي ستارن وانگي چمڪندا رهندا. ڪوئي گناهه، توجه رهي، ڪوئي گناهه، ڪوئي جرم، ڪائي خطا، ڪفر نه هجي. ڪفر مان اڳ ۾ عرض ڪري ڇڏيو ته مرتد ٿيندا اهي هن جيڪي اڳ ۾ منافق هن. ڪوئي گناهه، ڪوئي جرم، ڪائي خطا مقام صحابيت کي ختم نه ٿي ڪري سگهي. اها ڳالهه ياد رکو. ڪوئي گناهه، ڪوئي جرم. ڪائي خطا مقام صحابيت کي ختم نٿي ڪري سگهي. جيئن جيڪو حج ڪري اچي ان کي ڇا چوندا آهيون؟ حاجي صاحب. ڇا آهي؟ حاجي صاحب. الله نه ڪري، خدا نه خواسته اهو حاجي صاحب واپس اچي ۽ ڏاڙهي ڪوڙائي ته گناهه جو ڪم ڪيائين ني. ائين ڪرڻ نه کپيس ها پر گناهه جو ڪم ڪئين. ڇا ان جو حج باطل ٿي ويو؟ حج ٻيهر ڪرڻو پوندو. حاجي صاحب ته پوء به آهي نه. جيئن هي گناهه حاجي صاحب جي مقام تون هن کي لاهي نه ٿو سگهي. ائين ڪوئي گناهه، ڪوئي جرم، ڪائي خطا مقام صحابيت کي ختم نه ٿي ڪري سگهي. صحابي پوء به صحابي. اسان جي استادن، پيرن، مرشدن، قائدن، غوثن، قطبن کان شان ان جو پوء به مٿي آهي. عزت انهن جي جيئن استادن جي، پيرن جي، قائدين جي، غوث قطب ابدال جي ڪبي آ، صحابي جي عزت ان کان اڃا مٿي آ.